خبر شامل کرتے ہیں ضلع گوادر کے شہر پسنی سے ہمارے نمائندہ ریحان بزنجو سے۔ بلوچ جسٹس فورم کے سربراہ عبدالرسول نے پسنی پریس کلب میں پریس کانفرنس کے دوران بتایا کہ پسنی شہر مسائل کا شکار ہو چکا ہے۔ بجلی، پانی اور بے روزگاری نے شہریوں کو عذاب میں مبتلا کر دیا ہے۔ اور دوسری جانب پسنی کی انتظامیہ غریب لوگوں کی اراضیات پر زور زبردستی قبضہ کر رہا ہے۔ انہوں نے مزید بتایا۔ معلوم بی کسے برو بچاری ریت متاثرین آنی لوگ ریک ءِ چیرا اتکگاں، بلے آ بزگ انو یک ساہگی بستہ زند گوازینگا آیاں۔ انچیں مشکل صورتحالے آیاں کہ کسے برو بچاری تے گیروک کیتے۔ آ تک راشد باغ ءَ شروع بی تک گری ءَ روتے۔ اور ما گوشے فوری طور پر ریت متاثرینانی متبادل زمین اشان بداں اور اشان اکا گنجائش نے کہ وتی واسطہ لوگ بست کت بکناں اور اشانی واسطہ لوگ بھی بندی بداں اور اشانا جاگہ بھی بداں۔ مئے اولی مطالبہ ہمیش کہ اشی سرا جلد از جلد عمل درآمد بکن۔ اچھا، دومی مسئلہ مئے بجلی ءِ گیں۔ بجلی ءِ مسئلہ چونکہ اہمیں مسئلہ اے۔ ادا انچو شما دیستہ لاتے مایا ساری 4 بجہ شتگا سجے شپا بجلی گاراں۔ مسئلہ بجلی بلانی گیں۔ ظاہر ہے جون ایں، جون ءَ ظاہر ہے چیزے نہ چیزے بل دیگ لوٹی، ولے ما گوشیں ما ادے مردم غریب آں، دریا پدا کمزور بوتا، گوجا مافیا ءِ وجہ ءَ اور سک کمزور بوتا۔ اچھا، ما گوشیں کہ غریب ءَ را گنجائش نے کہ آ 4000 دات کت بکن۔ کم از کم آئی ءَ را یک غریبے پنکھا یا بتی یکے آئی ءَ را کم از کم آئی ءَ را 500 روپی یا 1000 روپی کم از کم آئی ءَ قسط گرگ بہ بی، کم از کم۔ بلے بیا باز جاگہ ما اے بھی دیستا کہ انچیں مردم ءَ را چار چار کنکشن گون انت، بلے آ بل بھی نہ دیاں، بلے آنگو جست نہ کناں۔ آپ ءِ مسئلہ شمارا انچو معلوم ہے، ہر 20 روچ ءِ سرا آپ برداں۔ حالانکہ شادی کور ڈیم پر ایں، درساں معلوم ہے۔ نو اے چے مسئلہ ہے؟ ادا بزاں ٹینکر مافیا ءَ پائدگ داں یا دگہ جیڑہ ہستیں۔ اور پدا پنچمی مسئلہ کہ ہستے قبرستان ہے۔ انچو کہ شمارا معلوم ہے، اے قبرستان انچوش ہیں کہ لاتے وقتا بعد کپن دپن ءِ واسطہ جاگہ نہ بی، قبر کنگ واسطہ جاگہ نہ بی، 2 ماہ بعد جاگہ نہ بی۔ اشی واسطہ ما فوری طور پر پسنی گرڈ اسٹیشن ءِ مغرب ءِ جانب ءَ یک زمینے ہستے ہیں، چاہے ہر کسی گیں، اے زمین فوری طور پر پسنی قبرستان ءِ واسطہ مختص کنگ بہ بی، چاہے ہر کسی گیں۔ سمجھگے؟ اگر آ بھی قربانی بداں، قوم ءِ واسطہ قربانی بداں ہر کسیں۔ ششمی مسئلہ پسنی بندرگاہ ءِ گیں۔ پسنی بندرگاہ انچو شمارا معلوم ہے کہ وقتم وقتم ڈریجنگ کنگ بی، بلے ایشی ءَ را انچو ڈریجنگ کناں تو حیران بئے، تو شے ہما ٹرالی سر ریکا کشگا، ڈمپر سر ریکا کشگا، یعنی ڈریجنگ مشین جند نی۔ ڈریجنگ مشین اگر کہ صرف رستہ کن، انچو روان بی، انچو روان بی تو بزاں تچگا ایں۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں تاکہ مکران سمیت بلوچستان کی خبروں سے جڑے رہیں۔